مصنعتنا كامتي كلاتكم تصنعوا صناحكم كاب رومي شدشته كاب 10 كلته كساب إسران سلستنيو كاب 10 كلته كساب إسران سلستن زلو قال كنببمو شعو منفس املاخ وشته اذا امطو حساب كزاربي مالتي مساي كم زلهم ملكت تغبروا لي مالتي امبارسي يبل نتمنيتو كايتأززو ابز موات سغاهم حاطات اينغس تحت تصغامبر تحت حق سلازيكونكم حاطات ايملككمني مو كم مويتوم زتنسو رأسهم ناملاخ وفيمبر ناخالاتكم اصوار امصا نحاطيات ايتغبروا ناكلاتكم سي اصوات صدقي ناملاخ داغبروا انتاي كنبل تحت تصغامبر تحت حق خاب زيكوناس حيطيات دو نغبر يا ايفالنان نمزازو باروت كتكونو رسوخم نتبو نحاطيات انت خوينو نموت نمزاز انت خوينو نصدقي نتتززو وس باروت كمزخونكم دو ايتفلطونيهم قدم باروت حاطيات نيركم سي كاب حاطيات حرامس وصاهم نصدق تغزاهم نتي توهابكم مثالي محرو كاب لبس لتاززكم وغنا ناملاخ سبحات يخونو سلا دخام سغاهم بزراربا سب زاربالله كمتن نرخساتن بزراربا سب زاربالله كمتن نرخساتن غف انا مفراس حقي اكلاتكم نبارنت زوفيهم كوم ودما حج نصدق ناب قدسنا خغز اكلاتكم وفيو باروت حاتيات كلهم سي كاب صدق وصعات حرا يهم زنوركم موداتو موت ስለዝኾነ በዝሎሚ موداتو موت ስለዝኾነ በዝሎሚ እተሓፍርሉ ዘለኹም እንተ ዘይኮይኑስ በቲ ግዜ እቲ እንታይ ፍርዩ ነይርኩም ኣስባሓት ሲሞትዩ ውህበት ጸጋ ኣምላክና ብክርስቶስ ኢየሱስ ጎይታና ናይ ዘለዓለም ህይወት እዩ ሕጅግና ካብ ሓጢያት ሓራ ስለዝወጻኹም ንኣምላኹን ስለተገዛእኹምሞ ፍሬኹም ንቅድስና ኮይኑሎ መወዳቱኻ ናይ ዘለዓለም ህይወት ይብለና ክብርን ጎይታ ይኹን እዚ ክፍል እዚ ካብ ናይ ዝሓለፈ ሰሙን መጽናዕትና ዝቕጽል ዘሎ ክፍል እዩ ዝሓለፈ ሰሙን ካብ ቁጥሪ 1 11 ርኢና ነርና ሎሚ ድማ መቐጸልታናቱ ካብ 12 23 ክንሪና ቁጥሪ 12 እንታይ ይብልሲ امبارسي نتمنيتو كيتأززو ابزو موات سغاهم حاتيات اينغس يبلنا حواري باولوس قدم نزم بالو كاب قطري شمونتك 11 كمي كم نبر كم زغبانا نيسوس كم ابنت وسيدو مستزاربيو نزي اب قطري 12 زلو حساب تزاريبو ملسينا نتا حواري باولوس زبولو اندحر انبيبنا يوبتنا زحالف سمون زرعنايو انتا يبل اتي كموتا زتنس خريستوس مليسو كم زي موت موتون ابو كم زي ملخ فليتنا نحنا مس كريستوس كم موت ناس مسعود ما بهيوت كم اننبر نامن علونا مالت موتو حنسا نخل غيزي كاب حاتيات يزموت هيوتو غنا نأملاخ يزنبر كمود ما نسخاتكم كاب حاتيات كم زموتكم بخريستوس يسوس غنا نأملاخ يوان كم زخونكم رؤسهم قصارو يبلنا حواري باولوس ابز كم محلالفو دلي زلو حساب انتي اندحر إلنا كمتي اب ابراهيم 12 قطر 2 زبلو قال نابت حفرت نيعو سلتي اب قدمي زلو حاغوس إلو مسكال تعاقسه اب يمان املاخ تقمطن جمار امنتنا دمداميون يسوس نتأمز زبل نيسوس كم ابنت وي كم رو موديل وسيدكم آسر يسوس صعبو زبل ملأختيو بزقال زي غيرو زمحل الفنا زلو عمي اب ابراهيم 10 خيدنا هنا نبب كولنا انتايب لنا بزي فقاد زي بتي حنسائن نحوارون زأكل تسوء مسواعة سقا يسوس كريستوس تقديسنا اللونا يبلنا
ኣብ ገላትያ 3 ካብ 13 ክሳብ 14 ከይና ህነ ንብብ ኮለና ድማ እንታይ ይብል ነቲ ተስፋ መንፈስ ብእምነት ክንቀበሎ እቲ በረኸት አብርሃምን በኢየሱስ ክርስቶስ ንህዛብ ምእንቲ ኸውንሲ ኣብ ጸይቲ ዝስቀል ዘበለ ርጉም ተጻሒፉሎሞ ክርስቶስ ምእንታና መርገም ኮይኑ ካብ መርገም ሕጊ ተሻይጠና ብለና ኣብ ቆሎሴ 2 ካብ 13 ክሳብ 14 ድማ ንብዘሎ አበሳና ይቕረይሉ በአበሳኹምን ብዘይ ግዝረት ስጋኹምን ሞይትኩም ንዝነበርኩም ንኣኻትኩምን ምስኡ ህያዋን ገበረኩም ነቲ ብሕጋጋትን ዝቃወመናን ዝበኣሰናን ዝነበረ ብኢድ እተጻሕፈ ጽሕፈት እዳ ደምሲሱ ኸዓ ንዕኡ መስቀል ሸንኪሩ ካብ ማእኸልና ኣርሓቆ ይብል ሐዋርያ ጳውሎስ ንሰብ ገላትያ ኣብ ምዕራፍ 2 ካብ 19 ክሳብ 20 ክጽሕፈሎም ከሎ ከምዚ ኢሉ ኣነስ ኢሉ ንኣምላኽ ብህይወት ምእንቲ ክነብር ካብ ሕግስ ብሕግ ሞትኩ ምስ ክርስቶስ ተሰቐልኩ ግናኸ ክርስቶስ ያባይ ዝነብር ዘሎ እምበር ደጊም ኣነ ኣይኮንኩን ዝነብር ዘለኹ እዚ ሕጂ ብስጋ ዝነብሮ ዘለኹ ድማ ብእምነት በቲ ዘፍቀረኒ ምእንታዩ ነፍሱ ዘሕለፈለይ ወዲ ኣምላኽ ዝነብር ዘለኹ ኢሉ ነይሩ ኣነ ንስኻትኩምን ቅዱሳን ሎሚ ጎይታ በዘቃል ገይሩ እንታይ ይዝብለና ዘሎ እንድሕር ኢልና ኢየሱስ ክርስቶስ ሓንሳእን ንኹሉ ግዜ ንሓጢያት ዝሞተና መታን ንሕናውን ንሓጢያት ሞይትና ብጽድቂ ህያዋን ኮይና ክንነብር እዩ አሜን ስለዚ ከም ንሓጢያት ዝሞቱ ንጽድቂ ድማ ዝተንስኡ ሰባት ብቅድስና ብጽድቂ ንበሩ ይዝብለና ዘሎ በሓጺሩ ሐዋርያ ጳውሎስ አሜን ልክ ከም ንሓጢያት ዝሞቱ ንጽድቂ ድማ ዝተንስኡ ሰባት ብቅድስና ብጽድቅ ንበሩ ዝብል መልእኽቲ ዘለዎ ሐዋርያ ጳውሎስ ካብዚ ቃል እዚ ሐዋርያ ጳውሎስ ነዚ መልእኽቲ ምስተዛረበዩ እምበኣር ኣብ ቁጥር 12 ካብ ቁጥር 12 ክሳብ 14 እምበኣር ስንትምኒቱ ከይትእዘዙ ኣብዚ መዋት ስጋኹም ሓጢያት ኣይንገስ ትሕቲ ጸጋ እምበር ትሕቲ ሕጊ ስለዘይኮንኩም ሓጢያት ኣይመልከኩምን እሞ ከም ሞይቶም ዝተንስኡ ርእስኹም ንኣምላኽ ወፍዩ እምበር ንኣኻላትኩም ኣጽዋር ኣመጻ ንሓጢያት ኣይትግበርዎ ንኣካላትኩም ሲ ኣጽዋር ጽድቂ ንኣምላኽ ዳግበርዎ ኢሉ አሜን እንድሕር እምበኣርሲ ንትምኒቱ ከይትእዘዙ ኣብዚ መዋት ስጋኹም ሓጢያት ኣይንገስ ኢሉና ሓጢያት ኣብዚ መዋት ስጋና ክነግስ ተኽእሎታት ከም ዘሎ ይዝነግረና ዘሎ ክነግስ እንድሕር ፈቒድና ሉሲ ኣብ ልዕሌና ሸይሸይ ክብል ስልጣን ከም ዘሎ ወይ ድማ ተኽእሎታት ከም ዘሎ ወይ ዝነግረና ዘሎ ስለዚ ኣነ ንስኻትኩምን ሓጢያት ኣብዚ መዋት ስጋና ከይነግስ ንትምኒቱ ኖኽ ንብል ከም ዘሎና ኢና ካብዚ ቃል እዚ ንመሃር ከም ሰዓብቲ ክርስቶስ ልዕሊ ሓጢያት ክንነብር እግዚአብሔር ኃይሉን ጸጉኡን ሂቡና እዩ አሜን ዶ ማለት ምንም ነገር ልዕሊ ሓጢያት ልዕሊ ዝኾነ ነገር ክንነብረሉ ንኽእል ናይ እግዚአብሔር ግሬስ ተገሊጹ ናይ እግዚአብሔር ጸጋ ተገሊጹ እቲ ንኹሉ ሰብ ዘድሕን ጸጋ ተገሊጹ እቲ ምርጫ ናትና እዩ መብዛሕትኡ ሰብ ሓጢያት ጽቡቅ ጌርኩም ስምዑኒ መብዛሕትኡ ሰብ ሓጢያት ኢሉ ዝቆጽሮ ወይ ዝሓስብ ነቲ ነገር ክፍጽሞ ከሎ እዩ ሓቀይደ ቅዱሳን መብዛሕቴና ወዲቐ ንብሎ ከምዚ ዓይነት በደል በዲለ እንብሎ ነቲ ዝፈጸምናዮ በደል ጥራይ ነቲ ዝገበርናዮ ሓጢያት ጥራይ ቅዱሳን እቲ ዝኸፍአ ንነፍስ ወከፍና ቀቲሉና ዘሎ ኣብ መንፈሳዊ ህይወትና ብዙ ሓስያ ዘውርር ዘሎ ግን እቲ ኣብ መስርሕ ዘሎ ኣብ ኣእምሮና እንፍጽሞ በደል ኣለኹም ዶ ምሳይ ሐዋርያ ጳውሎስ ብዛዕባ እዩ ኣብዚ ዝዛረብ ዘሎ እታ ንትምኒቱ ከይትእዘዙ ዝብል ቃል ነፍስ ወከፍና ነስምረላ ንትምኒቱ ዝብል ቃል ንሓጢያት ዘበለ ማለት እዩ ኣብዚ ንትምኒቱ ኢሉ ወይ ድማ ትምኒት ዝብል ቃል ብእንግሊዘኛ እንታይ ኢሉ ኣቀሚጦሎ እንድሕርኢና ለስት ኢሉ ጽሒፍዎ ኣሎ ትርጉም ናይዚ ቃል ድማ እንታይ ማለት እዩ ለስት ዝብል ወይ ድማ ትምኒት ዝብል ትርጉሙ እንታይ እዩ ሕርፋን ይብሎ በትግርኛ ባህጊ ይብሎ ጽምኢ ይብሎ ለስት ማለት እምበኣር ዘይናትካ ነገር ምትምናይ ዘይናትካ ነገር ምሕራፍ ዘይናትካ ነገር ምብሃግ ወይ ምጽማዕ ማለት እዩ
حواري باولوس قليل زربا يكونن ابز ززارب زلو امبارسي نتمنيتو خيتئززو ابز موات سغاهم حيطات عينغس إلو زبلنا زلو مغنياتو متتمنيت مستأنست كمتي يعقوب زبولو نحاتيات كم زولد حاتيات مستفصل مدما نموت كم زولدو سلازي فلطيو امبارس نتمنيت نتمنيتو كيتئززو ابز موات سغاهم حيطات عينغس إلو زمعدنا زلو مس حيطات አቃ ክንጻወት ና እግዚአብሔር ፍቃድ አይኮነን አብ ቁጥር 10:3-14 እንታይ ብል تحت ጸጋምበር تحت ሕግ ስለዘይኮንኩም ሃይጣት አይመልከኩምን እሞ ከም ሞይቶም ዝተንስኡ ርእስዎም ንአምላኽ ወፊዩምበር ንአካላትኩም አጽዋራ መጻ ንኃጢአት አይትግበርዎ ንአካላትኩም ሲ አጽዋር ጽድቂ ንአምላኽ ደአግበሩ ይብለና እቲ ጸጋ ልዕሊ ሃይጣት ከምብረና ዝኽእል አሜን እቲ ንሕና ዝተቀበልናዮ ናይ እግዚአብሔር ጸጋ ልዕሊ ሃይጣት ከምብረና ዝኽእል የምብረና ካሎ ብዙሕ ኖ እንብሎም ነገራት እኮ መሊኦም አለው ስለዚህ እቲ ጸጋሲ ይኽእል አኽኢሉናሲ ክሳዕሎምስ የሰጉመና አለው እግዚአብሔር ይመስገን ኣብቲ ጸጋ ጸገም የለን ዘኽእል ጸጋ ተለቂቁልና አለው እቲ ፍቃድ እቲ ድሌትናትና ይወሳኒ ስለዚህ ንኃጢአት ፍቃድኩም እንተዘይሃብኩምሞ ኃጢአት ክመልከኩም አይክእልንዩ አካላትና አጽዋር አመጻ ሃይጣት ንኃጢአት ክንገብሮ ወይ አጽዋር ጽድቅ ንአምላኽ ክንገብሮ እቲ ምርጭና ናትና ከም ዝኾነዩ ካብዚ ቃል ዝንመሃር መምራጽ እቲ ናይ ምርጫ ጉዳዩ ናይ ሙሳን ጉዳዩ تحت ጸጋምበር تحت ሕጊ ስለዘይኮንኩም ማለት ኣብ ግበር አይትግበር አይኮነን ምርጫ አለካ በቃ there is a grace በቃ እኹል ዝኾነ ጸጋ አሎ ከም ሞይቶም ዝተንስኡ ርእስኻ ንአምላኽ ወፊኻ ክትነብር ዘኽእልሲ ናይ እግዚአብሔር ጸጋ አሎ አካላትካ ጻር ጽድቅ ጌርካ ንአምላኽ ክትውፍዮስ ዘኽእልሲ ጸጋ አሎ ይዝብለና ዘሎ تحت ጸጋ እንድሕር ኮይና ኃጢአት መላኺና አይኮነን አሜን ጸጋ እግዚአብሔር ኣብ ህይወትና እንተዘይ አዘዝ ነሩ ቅዱሳን ጸጋ እግዚአብሔር ኣብ ህይወትና እንተዘይ አዘዝ ነሩ ጽቡቅ ጌርና አይገበርና مستفردنا نيرنا حقيدو كبزي كوملكم حاسبكم دو تفولتو نا እግዚአብሔር ጸጋ ህይወትና እንተዘይ አዘዝ ነሩሲ ቅዱሳን ጽቡቅ ጌርና አይገበርና مستفردና ነርና ጸጋ እግዚአብሔር እንተዘይ ግለጽ ነሩ ኣብ ኃጢአት ጸኒዕና መስነበርና ምክንያቱም እቲ ጻዓርና ምንም ለውጥ ስለዘይ ምጽ ማለት without grace እቲ ንገብሮ ጻዓርታት ሲ ከንቱ ስለምንታይ መስይልኩም ዓለማውያን ብዙሕ ሰናይ ነገር እኮ ገብሩዮም ሓቀይዶ ቅዱሳን እቲ ዘድሊ እኮ ጽቡቕ ምግባር ንሰብ ዘይመበዳሊ ይብሉኹም እንዴም አያጋጥሙኹም እንዴም ቃል ክትመስክሩሎም ኮለኹም ሲኮሙ ደይብሉኹም እንዴም ኮሙ ኮብሉና ብዝተኻሎም መጠን እኮ ሰናይ ነገር ንኽገብሩ ንእግዚአብሔር ከስምሩ ይፍቱን እዮም ግን ክትቅጽሎ ይትኸልን ኢኻ ከይድካ ደው ክትብል ኢኻ ከይድካ ደው ክትብል ኢኻ ከይድኪ ደው ክትብል ኢኺ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ኣብ ኃጢአት ኢኻ ጸኒዕኻ ትነብር ትጸጋ እግዚአብሔር ኣብ ህይወትካ እንድሕርቲ ዓዚዙ ምክንያቱም ትጻዓርና ምንም ለውጥ ስለዘይ ምጽ ማለት እዩ ብዘይ ጸጋ ስለዚህ ጸጋ አምላኽ ካብ ኃጢአት ክንሓድም ብጽድቅ ክንነብር ነጻነት ይበና ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ تحت ጸጋምበር تحت ሕጊ አይኮናን ማለት ኣብ ኃጢአት ንንበር ማለት አይኮነን ጸጋ አምላኽ ኣብ ልዕሊ ኃጢአት ክንነብር እንበር ክንሓጥ ፍቃድ አይበናን እዩ ስለዚህ ሐዋርያ ጳውሎስ ኣብዚ እንታይ ዝብለና ዘሎ ካብ ኃጢአት ንርሓቕ ይዝብለና ዘሎ ክብርን ጎይታ ይኹን ኣብ ቁጥር 15-16 እንታይ ብለና እንታይ ከንበል تحت ጸጋምበር تحت ሕጊ ካብ ዘይኮናስ ኃጢአት ዶ ንግበር ያ አይፋልናን ንምእዛዙ ባሮት ክትኮኑ ርእስኹም ንትቦ ንኃጢአት እንተዘይ ኮይኑ ንሞት ንምዛት እንተ ኮይኑ ንጽድቂ
نتي اتأزز وبارات كم زخونكم دا يتفلطونيهم يبلنا اتي تحت تسقامو خوانا اتنا اكزابير تسقا حاتيات كنقبر فقادا يهبنانيو اتسقا أملاح بنصارو لألا حاتيات غزينا خنبر يزقبرنا اندحرقنا نحاتيات مريسنا رئسنا نحاتيات سلزحابنا منقدنا ناموتي زخون اندحر رئسنا نمئزاز أملاح وفينا قنا رئسنا نمئزاز سلزوفنا صدق أملاح أبهيوتنا يأزيز زبلنا زلو حواري باولوس نتي اتزازووس باروت كم زخونكم دا يتفلطونيكم زبل قال زما حلالفنا ملختن تا اندحر إلنا نحنا كاب كلتي وصاي ايكونان وينا حاتيات وينا أملاخنا نئزاز مالتي نمن كم نئزاسي بعلنا نفلطينا بس ساعات زي حدا سب ابزروم زلنا بمولو ناسي نمن نئزاز كم زلنا نفلطينا ما نمسب كنغرنا ايدليني سلازي كاب نحاتيات نمئزاز أملاخ نتصدق باروت نخوني زبل زلو كاب نحاتيات مئزاسي نعم بقى نمئزاز أملاخ نتصدق باروت نخون مغنياتهم نأملاخ مئزاز عصبو بزوح سلزخونا مالتي أب قطري أسر شوعاتن أسر شمونتن انتاينا نرئي صبرومي تخكلين يامرج أخم زمورتو إينا نرئي زلنا مالت تايلوب قدم باروت حاتيات نيركم سي كاب حاتيات حرام سوصاهم نصدق تغزاهم نتتوابكم ومثالي محرو كاب لبس لتعززكم وغنا نأملاق سبحات يخونو يبلنا ينعدوم يزلو قدم بزعبا تقدم زنبروم هيوت طايش يزارب زلو بزعبا ناي حجي هيوتهم ستاتس ايكونن زاربهم زلو اب قطر الترجعت دمان تايبلنا سلا دخام سغاكم بزراربا سب زاربالله كمت نرخصتن غفئن نام مفراس حقي اكلاتكم نبارنت زوفخم كومو دما حجي نصدقي ناب قدسنا خغزا اكلاتكم وفي يبلنا حواري باولوس ابزنتاي زبل زلو اندحرينا او نصدق مغزاخم نتتوهابكم مثالي مهرو كابلب مزاسكم ازي سنايو بزي هيوت زي خطقصلو صنيخم دما تنبرو علكم يزبلهم زلو امين دو you have to abzi life style si abzi hiwot zi si صنيخم كتنبرو علكم يزبلنا زبلهم زلو امين دو yes نصدق تغزيخم علهم نتستوابكم مثالي مهرو كابلبي تعزيزكم ولهم بتعم عزيز سناي بزي هيوت زي كتقصلو صنيخم كتنبرو علكم يزبلهم زلو يسوس كويتاي እዚ ክፍለ እዚ ዝመህረና ሓደ ነገር እዩ ክሳ ኣብዝ ሞዋት ስጋ ዘሎና ቀልስና ምስ ሓጢያት ከም ዘይቋርጽ ኩሉ ሳዕ ክንቃወሞም ዘለና ዝመህረና እዚ ክፍለ እዚ ስለዚ ኣነ ንስኻትኩምን እንታይና ክንገብር ዘለና ከምቲ ቀደም ንርክሰትን ግፍእና ምፍራስ ሕጊ ኣካላትና ንባርነት ዝወፈና ከምኡ ሕጂ ድማ ንጽድቂ ናብ ቅድስና كجزء أكلاتنا كنوفيهم زلنا إنا خابزن مهار هجون نمر تشاقو داي كم زخوني نحنا سكنوسن كنكألا لنا نو أكلاتيسي نقدسنا يزوفيو إنا كنوسن كنكألا لنا تزي وسينكا نايقدني تخالاي أكل كجزء أكامالتي نعملاك تأزز اندحر فقادنيا زي كونكا نعملاك تأزز فقادنيا اندحر زي كوننا نقدسنا بقدسنا هنبر هيوسنا بقدسنا هنمرح اندحر فقادنيا زي كوننا اتنا تي عنصار ابت عنصار سلنخيد كنطفئنا مالتي اب قطر اسران تايبلنا باروت حاتيات كلهم سي كاب صدقي وصات حرات يخوم زنبركم موداتو موت سلازخونه بزلوم تحفروا لزلهم تزي خوينس بت غزيتي انتاي فريو نيركم اصبحاتي موتيو وبت صقا املاكنا بخريستوس يسوس غويتانا نايزل عالم يوتيو حجغنا كاب حاتيات حراس لزوصاهم نا املاخون سلا اتغزاهم مو فريهم نقدسنا خوينلو موداتا خا نايزل عالم يوتيو بلنا يسوس غويتاي
ባሮት ኃጢአት كلهم ካብ ጽድቂ ውጻት ሓራ ኢኹም ዝነበርኩም ማለት ባሮት ኃጢአት ስለ ዝነበርኩም ጽድቂ ዝበሃል አይነበረኩምን ሕጂ ግና ካብ ኃጢአት ሓራ ስለ ዝወጻኹም ማለት ንኣምላኽ ስለ ተገዛእኹምሞ ፍሬኹም ንቅድስና ኮይኑሎ መወዳእቱኻ ናይ ዘለዓለም ህይወት ይብለና እግዚአብሔር ስሙ ይባረክ ወይታ ኢየሱስ ክርስቶስ በነገር ኩሉ ይባረኩም ጸጉ የብዛልኩም ናብ ኔክስት ዊክ ክንቀጽልና እቲ ዝቀጽል ምዕራፍ ናይ ሎሚ መጽናዕትና ብዝወዲና ለና ኩላህና አዳውና አለልና ጸሊና ኑዲና